چپڙ ۾ ڏاڍو خوبصورت ان غزل ٻڌايو ۽ هاڻي مان گذارش ڪندس ته اسان جي ٻئي دوست انعام گل سانگي کي ته هو اچي نوجوان شاعر آهي پنهنجي شاعري اوهان جي سماعتن نظر ڪري انعام گل سانگي. ته ساري پيان. سونهن کي سور ٿورو ته ساري پيان. ويهه ويجهو ته توکي پياري پيان. سونهن کي سور ٿورو ته ساري پيان. ويهه ويجهو ته توکي پياري پيان. تون ڀي آهين اڃي. تون ڀي آهين اڃي، منهنجي اڃ ٿي لڳي. تون ڀي آهين. پيان، دانهن ۽ ڪوڪ منهنجي ڪنائي نه ڪو. دانهن ۽ ڪوڪ منهنجي ڪنائي نه ڪو. روز روئي پيو آه زاري پيان. مون کي ٻيو ڪجهه نه گهرجي. مون کي ٻيو ڪجهه نه گهرجي، رڳو بس انعام. مون کي ٻيو ڪجهه نه گهرجي، رڳو بس انعام، روز تنهنجي نظر جي نهاري پيان، سونهن کي سور ٿورو ته ساري پيان، ويهه ويجهو ته توکي پياري پيان. ۽ هاڻي آئون گذارش ڪندس سنڌي ٻولي جي تمام سهڻي شاعر محترم بدر انصاري کي ته هو اچي ۽ پنهنجي شاعري اوهان جي سمک بدر انصاري اٿي ويو سنڌي ٻولي جي ٻئي.